السلام عليكم ورحمة الله وبركاته. اخواني متابعينا حبايبنا، هاي مطالع الفراخ تشمس. هاي لقيت ذباني، هاي فات على الحبيس. تعال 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 تعال، صحيح طار. تعال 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 تعال، وين راح؟ تعال. تعال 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 تعال. تعال. المشكلة انه الفراخ طالعة. هاي جا حط حط، هاي حط حط، تعال حط، تعال. والله جوعان. تمام، ما دام جوعان نقدر نقضبه ان شاء الله. تعال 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 تعال. تعال. تعال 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 تعال. هاي ضربنا ذباني قراقطه. هاي مدموغ كمان، عليه اثر دمغه، جنحه جديد. هاي دمغته وين واصل، جنحه جديد الطير. لا تنسونا بالدعم يا اخوان، اشتراك بالقناه وشير المقطع. طبعا حبسوني اثنين من الروحن، كنت مروحن، بس انا احبس هاي حبس القراقطه. والثاني اللهم صل على سيدنا محمد. ولا منشئ هذا هو نفس الدمغه اللي ضربتها الحز، عليه نفس الدمغه. يعني انا اثنين روحتهن وحبسن، هذا امبارح حبس وذاك قبل كم يوم حبس. خلينا نحبس الفراخ ونطالع الكبار ان شاء الله، خليكم معانا. طبعا هاي الذبان القراقطه طلع صاحب لي، هاي نقتل هي مشان يبطل يرجع. شيل. وين صار؟ مين؟ وراي على المغرب غبش. ها على المغرب ما شاء الله، ما كلها حططت مع هذه كش. كل عام وانتم بخير جميع اخواني مشاهدينا متابعينا. ينعاد علينا وعليكم ان شاء الله اعوام عديدة. ما شاء الله، والله ما عاد تبين. بينت ها، يا دوبها مبينة طبعا. جت. شيلي. هاي راحت ما شاء الله، كبست كبس عليهم. اسمها حططوا من طلعتها، حطط الارنب، يتخبى الارنب. بعد فرخ الدار ما ابو يا اخوان، والله ما ابو بعد فرخ الدار نهائيا. هاي الحمام كلها زبالة، كلها مخ فاضي. هاي الحمام تجيبها كبار كلها مخها فاضي، لازم اضبط شيء الفرخ. هاي الفراخ اضبط شيء فرخ الدار. هاي الفراخ اللي جبناها بعد الفرخ ما في. اما الطير مثل ما يقولون الطير المندار محتار. قال ضربت انضرب هذا امس، كشيته انضرب رد رجع، هذا صدته كشيته صار يروح ويجي مع الحمام ما شاء الله عليه، انصاد. وفي اكثر من واحد، في نغل كمان اشتريته هذاك من القهوة كمان نفس الشيء، انصاد رد رجع حبس. طبعا هاي الحمام الكبيرة كله ينضرب ما خرجه. بعد الفرخ ما في. الحمام لحظ ما جت، جت هذه. حتى هاي ماني ممن عليها، عارف متى ينضرب منها. امسيات شفتها سويتها 35 واحد، طبعا بعت منهن وانضرب، ما اقول لكم ما انضرب، والله انضرب منهن شيء 3 او 4 انضرب منهن، مع انهن ما شاء الله يروحن ما يخلن مكان. الطير الكبير ما منه كار، ما منه تدبير، اخرته ينصاد. والله عند صاحب لي طير صار له سنتين وثلاث، يجي حط الى انا عرضه شو يحط، صار له سنتين يطير عندك ما يخلي مكان، يجي ينضرب والله مصيبه. بعد الفرخ تكرشه مظبوط ما في عمي. شوفونا هاي ملعوب. طبعا راح يأذن المغرب. ها يعني ما باقي له 5 دقائق يأذن. لا تنسونا بالدعم يا اخوان، اشتراك بالقناة وشير المقطع. يلا 20 يوم ان شاء الله وتطلع عندي وجبة فراخ الحمام الزقيناها هاي. هاي حتى الفاضح طلع طيره، جبناه والله وجهه وجه فحل ما شاء الله عليه وجهه، ها طلع طيره اخر شيء. هاي تحتها بيض، حطيته على القرقاطي لنشوف شو دي طالع عن هاد، شوف شو دي طالع عن على بعض.